سنڌ جي سونهن، ڪيٽي بندر کاروڇاڻ جو سفر. جڳ جڳ جيئندو رهندو، سنڌو وهندو رهندو، ها جڳ جڳ جيئندو رهندو، سنڌو وهندو رهندو. سنڌ به رهندي، سنڌي رهندا. اسان جو سفر حيدرآباد کان شروع ٿيو، دوستن سان گڏ زندگي جي خوبصورت لمحن کي قيد ڪرڻ لاء پنهنجي سواري جو رخ ڪيٽي بندر طرف ڪيوسين. ان وچ ۾ سنڌ جا قديمي ۽ حسين منظر ڏسڻ لاء مليا، جنهن ۾. محمد علي جناح جو ڳوٺ جرڪ، خوبصورت پهاڙ، ان کان پوء سانپا موري، هتي باقرخاني ڪمال جي. ۽ تازي ملي ٿي. ان کان پوء پاڻ قديمي شهر سونڊا پهتاسين. هتان جو قبرستان ۽ گرما گرم حلوو مشهور آهي. ڀائو ڇا پيا وٺو؟ حلوو سونڊا جو مشهور. سونڊا جو مشهور حلوو. اوهي هي ڇا جو حلوو آهي؟ ديسي گيهه جو. سائين؟ ديسي گيهه جو. ديسي گيهه جو آهي. ڇا مان ٺهندو ڇا مان آهي؟ نشاستو، بادام ۽ الائچي. اڇا. ڇا ملندو؟ سونڊا جي گرما گرم حلوي جو مزو وٺڻ کان پوء پاڻ نڪتاسين ٺٽي شهر طرف. اچ تون ٺٽي شهر ڪر مون تي مهرباني گڏجي مڪلي گهمون گڏجي ڪينجهر هلون تون ئي آ سائين منهنجو تون ئي آ يار جاني. ٺٽو باء پاس تي سنگت ٿوري دير ريسٽ ڪرڻ جو فيصلو ڪيو. جتي پاڻ پاڻي ۽ ٻيو ضروري سامان ورتو. ٺٽو جيڪو سنڌ جو تاريخي مرڪز ۽ ڪنهن وقت ۾ سنڌ جي گادي جو هنڌ به رهيو آهي. شاهجهان مسجد هجي يا مڪلي جو قبرستان، هي شهر تجارتي مرڪز پڻ رهيو آهي. سنڌ جي هر ڪنڊ ڪرش هزارين سالن جي تاريخ بيان ڪري ٿي. اچ ڪينجهر تي ڪيتي بندر تي ٿر ننگر ڏي. اچ ڪينجهر تي ڪيتي بندر تي ٿر ننگر ڏي. توکي جيء ۾ جايون مان ڏيندس، تنهنجي ادب ۾ اٿي بيهندس. ان کان پوء پاڻ پهتاسين گهوڙا ٻاڙي. اڄ به هتي جي پراڻن ماڻهن وٽ روايتون ۽ ڪهاڻيون ملن ٿيون، جن ۾ ٻڌايو وڃي ٿو ته ڪيئن وڏي پيماني تي گهوڙن جا ميلا ۽ بازارون لڳندا هيا. ٺٽو ضلعو سنڌ جو وڏو ۽ قديمي تاريخي شهر آهي ۽ ان سان ڳنڍيل ڪيترا ننڍا ۽ وڏا ڳوٺ پڻ سنڌ جي تاريخي اهميت رکن ٿا. ان کان پوء پاڻ پهتاسين ٻگهاڻ شهر. ٻگهاڻ جيڪو زرعي طور تي سڃاتو وڃي ٿو. هتي ڪڻڪ، مرچ، ڪمند، ڀاڄيون ۽ پان وڏي پيماني تي پوکيو وڃي ٿو. ڇو جو چوندا آهن ته. پان ۽ ناريل صرف سامونڊي آبهوا ۾ ئي ٿي سگهن ٿا. جيئن ئي شيدي اسٽاپ تي پهتاسين جتي سائين ضمير ۽ عمرڪوٽ کان آيل دوست نياز راڄڙ چيو ته ڪيٽي بندر کان پهريان کاروڇاڻ هلجي پوء پاڻ هلياسين کاروڇاڻ طرف. جيئن ئي کاروڇاڻ طرف وڌياسين جيڪو ڪوسٽل هاء وي جنهن جي ٻنهي طرفن کان ٻيڙيون ۽ هوڙا خشڪيء ۾ بيٺل نظر آيا، مطلب ته سنڌو مها ساگر کي پنهنجي شڪتيء سان اڳتي ڌڪي ويو آهي. جيئن ته مها ساگر چوويهن ڪلاڪن اندر هڪ دفعو سنڌوء سان جهيڙو ڪري ٿو، جنهن جي وير سنڌوء کي پوئتي ڌڪي ٿي، جنهن سبب وري کاروڇاڻ کارو ٿي وڃي ٿو. ان کان پوء پاڻ پهتاسين کاروڇاڻ. کاروڇاڻ کي سنڌ جو دلڪش ڪنارو به چيو ويندو آهي. هتي مٺي ۽ لوڻياٺي پاڻي جو ميلاپ. ٿئي ٿو. کاروڇاڻ تي اسان کي ڪجهه وطن دوست ۽ سنڌ سان چاهه رکندڙ سنڌ واسي مليا، جن سان محبتون ونڊيونسين، ٻانهن جوڙي به ٿي. پاڻ پنهنجي ديس جا، جر ڀي جهاڳيا تڙ ڀي پوڄيا، تون هئين درياء جنهن جي ڇڪ کارو ڇاڻ هئي. هتي سڀني دوستن فوٽوگرافي سان گڏ. تمام گهڻو مزو به ورتو. منهنجي ڌرتي منهنجو چمن هي منهنجو گلستان سنڌ منهنجي آمڙ سنڌ منهنجي جند جان. منهنجي ڌرتي منهنجو چمن هي منهنجو گلستان سنڌ منهنجي آمڙ سنڌ منهنجي. ان کان پوء پاڻ واپس ورياسين ڪيٽي بندر طرف، جنهن وچ ۾ پاڻ کي ناريل جا وڻ، خوبصورت نظارا، سمنڊ ۽ تمام گهڻيون خوبصورت شيون ڏسڻ ۾ آيون. سمنڊ ۾ اڪثر خالي ٻيڙيون نظر آيون، پر مقامي ماڻهو سنڌو ۽ مهاساگر جي ميلاپ سبب تمام خوش نظر آيا. ان کان پوء پاڻ ڪيٽي بندر تي پهتاسين، جتي ميزبان دوست جن ۾ سليمان ڇولياڻي، سندس پٽ معشوق ۽ عالم تمام گهڻو آڌر ڀاء ڪيو. اچ ڪينجهر تي ڪيٽي بندر تي ٿر ننگر ڏي. اچ ڪينجهر تي ڪيٽي بندر تي ٿر ننگر ڏي. توکي جيء ۾ جايون مان ڏيندس، تنهنجي ادب ۾ اٿي بيهندس، مون تي ايڏي ڪندين مهرباني، پوء ته وهه واه ٿي ويندي جاني. اچ ڪينجهر تي ڪيٽي بندر تي ٿر ننگر ڏي. پوء پاڻ ڪيٽي بندر جي بازار جو رخ ڪيو. دوستن اڳواٽ ئي رڌ پچاء جو بندوبست ڪري رکيو هو، پر ڪجهه ضروري مصالحن ۽ سامان لاء اسان به خريداري ڪئي. پر پتن ۾ ڳوليم، شھر ڳوٺن ۾ ڳوليم، ڪيٽي بندر ڪينجهر جي، توکي ڪپن ۾ ڳوليم. ڪيٽي بندر جيڪو صديون اڳ واپار لاء اهم مرڪز رهيو، هتي ڪڏهن وڏا جهاز لهندا هيا ۽ سنڌ جو مال پرڏيهه ويندو هيو. جيئن ئي ڪيٽي بندر پهتاسين ته اتي اسان کان اڳ ئي نصير آباد ۽ عمرڪوٽ کان آيل دوست مليا، جنهن ۾ سائين ممتاز شاهه، خان شيخ، نياز راڄڻ ۽ ضمير ڦلپوٽو شامل هيا، جن دوستن سمنڊ ۾ نه هلڻ جو فيصلو ڪيو، تنهن ڪري ساٿين سان موڪلائي پاڻ پنهنجو سفر اڳتي وڌايو. ڪيٽي بندر کان اسان ٻيڙي ۾ سوار ٿي سامونڊي سفر شروع ڪيو. سمنڊ ڪناري مانجهي. سمنڊ جي سفر دوران تمام خوبصورت دل کي وڻندڙ منظر ڏسڻ ۾ مليا. روز ٿو ملاح جتي ٻيڙيون هلايان. روز ٿا ملاح جتي ٻيڙيون هلايان. سنڌوء جي سونهن جو ٿا سير ڪرايان. ڏنڀرو ۽ ها ڏنڀرو ۽ موراکي جتي پلو پچي. سمنڊ ۾ هڪ ڪلاڪ سفر ڪرڻ کان پوء هڪ خوبصورت ٻيٽ تي پهتاسين. هتي مقامي دوستن اسان جو تمام گهڻو آڌرڀاء ڪيو. اسان پاڻ تنهنجون ڳالهيون ويٺي ڳايون اسان پاڻ تنهنجون ڳالهيون ويٺي ڳايون ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون ڀلي دوست آئين تنهنجون لک ڀلايون اسان پاڻ تنهنجون ڳالهيون ويٺي ڳايون اسان پاڻ تنهنجون ڳالهيون ويٺي ڳايون ڀلي يار آئين تنهنجون لک ڀلايون. ان ٻيٽ تي جڏهن اسان پهتاسين ته دوستن اڳواٽ ئي اسان لاء رڌ پچاء جو بندوبست ڪري رکيو هو. سمنڊ جي هوائن ۾ ڀريل اهو ديسي دسترخوان ته ڪمال ئي لڳو. ديسي ڪڪڙ جي خوشبوء ۾ پنهنجو ئي جادو هو، سامونڊي مڇي جي تازگيء ۾ سمنڊ جي ساهه جو احساس هو، جهينگا جيئن لهرن جا ڦڙا ٿي لڳا ۽ ڪيٽي بندر تان ورتل اها ننڍڙي مڇي ته ڄڻ سنڌوء ۽ سمنڊ جي سنگم جي سوغات هئي. ان کان پوء دوستن لاء ديسي ڪڪڙ جو برائون تيار ٿيو. جنهن جو چسڪو سڀني کي وڻيو. اهو برائون مون پنهنجي هٿن سان رڌيو هو، تنهن ڪري دوستن لاء نه صرف ذائقي جو تحفو هو، پر محبت ۽ ياري جو اظهار پڻ هيو. هر ڪو چميون ڀري چوندو رهيو ته هي فقط کاڌو نه پر دوستيء جي ياد آهي. ان کان پوء وري وارو آيو ڪيٽي بندر تان ورتل ننڍڙي مڇي جو، جيڪا پنهنجي تازگيء ۾ سمنڊ جي خوشبو سمائي بيٺي هئي. پهريان ان کي مصالحن سان سينگاريوسين. ان تريل مڇي کي سنگت وٽ پيش ڪيو ۽ جڏهن دوستن جي وچ ۾ دسترخوان تي رکي وئي ته ڄڻ لهرن جو سارو مزو پليٽن ۾ اچي ويو. گڏوگڏ جهينگا به تريا ۽ غفار جمالي کان رايو ورتو. غفار سائين تان سمنڊ جي مڇي جهينگا جيڪي کائو پيا جيڪي بلڪل هن مهل تازا تازا پچيا آهن ۽ سمنڊ مان نڪتل آهن ۽ تان جا ڇا خيال آهن ته ڪيئن پچيا آهن؟ جڏهن سڀني طعامن جا مزا وٺي چڪا هياسين، جنهن کان پوء پلاء رهجي وڃي اهو ٿي نٿو سگهي. جهينگن سان ٺهيل پلاء سمنڊ جي لهرن وانگي رس ڀريل هيو. خوشبو ۾ ايترو ته جادو هو جو هر گرهه يادگار بڻجي ويو. جيئن ئي صبح جو پهريون ڪرڻو سمنڊ جي لهرن تي پيو، ٻيٽ پنهنجي حسين نظارن سان ڄڻ جاڳي اٿيو. نرمل هوا ۾ لهرن جو سنگيت، آسمان تي پکين جو رقص ۽ افق کان اڀرندڙ سج جي سنهري رنگ سان گڏ جڏهن ٻيٽ جي چوڌاري نظر وڌي، تڏهن تمر جا ساوا جهنگ، رازيفوريا جا ڇانورا ۽ ڪرڙي جا ٻوٽا پنهنجي سونهن سان اسان جو آڌر ڀاء ڪري رهيا هيا. سمنڊ جي هوا ۾ لڏندڙ اهي ٻوٽا ڄڻ فطرت جي زنده تصوير هيا. ۽ پوء حڪيم قريشي ۽ مون شڪار پئي آزمايو، پر هٿ ڪجهه نه آيو، اها ڳالهه ٻي آ. تازو ڪجو ٿي. هي اسان جي ايس او ٽي اوه ڇا ٿيو آ. ادا اسان جو دوست هڪڙو ائين ئي ستو پيو. ماسات وا وا ماسات وا ماسات وا ماسات. جڏهن صبح جو پاڻ ٻيٽ تان واپسي جي تياري پڪتي ته ساٿ ۾ رهجي ويل پلن جي خوشبو ۽ دوستن جي کلڻ جو آواز اڃا به دل ۾ گونجي رهيو هو. پوء سڀ گڏجي ٻيڙي ۾ چڙهياسين، لهرن جي سنگت. ۽ هوا جي سر سان پنهنجو واپسي جو سفر شروع ٿيو. اها واپسي به ڄڻ سفر جو ٻيو حصو هئي. سنڌ تنهنجي ڪنڊ ڪنڊ جو ماڻهو، اڏيرائيء آ موتيء داڻو. او جهڙا ساٿي تهڙي سونهن بلي بلي، او جهڙا ساٿي تهڙي سونهن بلي بلي، او تو ۾ مور ماڻهو پيارا. منا منا هل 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 منا اي ابا ني جولي کڻو جولي ۾ هن کي جولي ۾ ٽنگ نه ڀاء واري ٽنگ بغل آ ابا ابا ني ٽنگ بغل آ خيال سان ٽنگ بغل آ نہیں اري نه ڪر جيئن ئي ناشتي لاء پهتاسين ته دوستن جي جڳهه کي تالو مليو. عالم در تي چڙهڻ جي ناڪام ڪوشش ڪئي پر واجد همت ڏيکاري. جتي گلو جت ۽ سليمان ڇولياڻي ناشتي جو بندوبست ڪيو، اتي سنڌ جي محبت جي مهڪ هئي. جهينگا، انڊن سان گڏ سڀ ديسي کاڌا جيڪي محبت سان پيش ڪيا ويا. ان کان پوء چانهه جو پڻ مزو ورتوسين. آخر ۾ جڏهن سفر پنهنجي پڄاڻي تي پهتو، تڏهن دوستن سنڌ جي محبت جو سڀ کان حسين اظهار ڪيو، جنهن ۾ اجرڪ جا تحفا پيش ڪيا. اهي اجرڪ اهو ڪپڙي جو ٽڪڙو نه پر سنڌ جي ثقافت، مهمان نوازي ۽ ڌرتي سان محبت جي علامت آهي. سائين مهرباني وڏي محبتون توهان جون وڏي محبتون. ان وچ ۾ واجد جا چرچا ۽ ٽهڪ به وسارڻ جهڙا نه هيا. محبتن ۽ مهمان نوازي سان ڀرپور اهي پل دل ۾ اڻ موٽ يادون ڇڏي ويا. اجرڪ جا تحفا، دوستن جا ٽهڪ ۽ گڏيل ويهڪ ڄڻ سڄي سفر کي هڪ ڪهاڻي بڻائي ويا. انهن سڀني خوبصورت پلن کان پوء اسان واپسي جو سفر شروع ڪيو. ته رستي ۾ دوست عيسيٰ شوري پنهنجي مهمان نوازي سان مزيدار ديسي مانجهاندو ڪرايو. پوء جيئن ئي اٿياسين سفر اڳتي وڌيو ته سنگت گڏجي فيصلو ڪيو ته ڇو نه ڪينجهر ڍنڍ جو مزو وٺجي. ڪينجهر ۾ وينجهڻ جو تمام گهڻو مزو وٺڻ کان پوء اسان جو سفر پنهنجي پڄاڻي تي پهتو پر ساٿين جا ٽهڪ، يارن جي ياري ۽ دوستن پاران ڏنل محبتون ڪڏهن به وسارڻ جهڙيون ناهن. دعا آهي ته اهڙا محبتن ڀريا ميلا سدائين قائم ۽ آباد رهن.